ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، ھەممىڭلارنىڭكى قۇربان ھېيتىغا مۇبارەك بولسۇن. ئىنشائاللا، بۇ قۇربان ھېيتتا چەت ئەلدىكى ئۇيغۇرلار بولسىمۇ، ئىزدىشەلمىگەن ئۇرۇق-تۇغقانلار، ئىزدىشەلمىگەن دوست-يارەنلەر، ئىزدىشەلمىگەن تونۇشلار، بىر-بىرىڭلار بىلەن ئىزدىشىپ، قۇربان ھېيتىڭلارنى مۇبارەكلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ۋەتىنىمىزدە 7 يىلدىن بېرى ئاساسىي ئالدى-كەينى ھېچقانداق ئۇرۇق-تۇغقان، ئائىلە، قولۇم-قوشنىلىرىمىز بىلەن ئالاقە قىلالمايۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن چەت ئەلدىكى ئۇيغۇرلار بىر-بىرىمىزنى بولسىمۇ قەدىرلەپ، بىر-بىرىمىزنىڭ قىممىتىنى بىلىپ، بىر-بىرىمىزگە ھېيتلىق سالام يوللىشىۋالايلى، ھېيتلىق ياردەم يوللىشىۋالايلى. ئەتراپىمىزدا قىيىنچىلىققا ئۇچرىغان ئائىلىلەر بولسا، ياردىمىمىزنى قىلىۋالايلى. بىر-بىرىمىزگە كۆيۈنۈۋالايلى. بىر-بىرىمىزدىن ھال-ئەھۋال سورىۋالايلى. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، بىز چەت ئەلدە قۇربان ھېيتىمىزنى خاتىرجەم ئوقۇدۇق. ئائىلىمىز بىلەن خاتىرجەم ئولتۇردۇق. خاتىرجەم ھېيتىمىزنى ئوينىدۇق. لېكىن ۋەتىنىمىزدىچۇ؟ ۋەتىنىمىزدىكى قېرىنداشلىرىمىز نە ھېيت نامىزى ئوقۇيالىدى، نە بۇ ھېيتتا سىلىنى ھەم بىزنى سېغىنىپ ھېيت ھېيتتەك بولدى. ھەم بىرلىرىمىزنىڭ ئاكىسى، بىرلىرىمىزنىڭ ئىنىسى، بىرلىرىمىزنىڭ دادىسى، بىرلىرىمىزنىڭ دادىسى خىتاينىڭ تۈرمىلىرىدە بولغاچقا، يۈرەكلەر قان زار بولدى. پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار خۇشاللىققا چۆمگەن بولسا، ۋەتىنىمىزدىكى مۇسۇلمانلار بولسا بىر ياندىن كۈلسە، بىر ياندىن ئىنتايىن ئاچچىق قايغۇغا چۆمدى. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتىنىمىزدىكى بۇ قېرىنداشلارنى قۇتقۇزۇشىمىز، بۇ قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇپ، ئەركىن ھۆر دۆلەتتىكى مۇسۇلمانلارغا ئوخشاش ئەركىن ھالەتتە ئۆزىنىڭ قۇربان بايرىمىنى ئوينىيالايدىغان، ئۆزىنىڭ نامىزىنى قىلالايدىغان، ھېيتىنى تەبرىكلىيەلەيدىغان، رامىزىنىنى تۇتالايدىغان، ھەقىقىي بىر مۇسۇلماندەك، يەنى بولۇپمۇ ئىنساندەك بىر ياشىيالايدىغان شارائىتنى ھازىرلاش چەت ئەلدە ياشاۋاتقان سىلى بىزدەك ئۇيغۇرلارنىڭكى باش تارتىپ بولالمايدىغان مەجبۇرىيىتى. بىز ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىش ئۈچۈن بىر كۈن بولسۇن بۇرۇن ھەرىكەتكە ئۆتۈشىمىز كېرەك، قېرىنداشلار. ۋەتىنىمىزدە مانا مۇشۇ شەكىلدە كېتىۋەرسە، يەنە يەنىمۇ يىللاردىن بېرى، بۈگۈن تۈرمىنىڭ ئىچىدە 5 مىليون كىشى ياشىدى دېگىنىمىز بىلەن، بەلكى ئاخىرقى 7 يىلدىن بېرى 5 مىليون كىشى خىتاينىڭكى تۈرمىسىدە ياكى ۋىرۇس باھانىسى بىلەن شېھىت قىلىنغان بولۇشى مۇمكىن. مانا مۇشۇنداق كېتىۋەرسە، ۋەتىنىمىزدە ئۇيغۇر مىللىتىمىزنىڭ قالماسلىقى، بىزگە قۇرۇق تۇپراقنىڭ قېلىش ئېھتىماللىقى ئىنتايىن يۇقىرى. ئاللا بۇ كۈننى بىزگە كۆرسەتمىسۇن. شۇنىڭ ئۈچۈن ۋەتىنىمىزدىكى قېرىنداشلارنى بىر كۈن بولسىمۇ جېنىمىزدىن، مېلىمىزدىن، ھاياتىمىزدىن كېچىپ قۇتقۇزۇۋالايلى. بۇ ۋەتىنىمىزنىڭكى مۇستەقىللىق داۋاسى پەقەتلا پەقەت سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز ئايدا بىر، يىلدا بىر قىلىپ قويىدىغان، قۇربان ھېيتتا بىر يىغىلىش بىلەنلا، ئۈرۈمچى قەتلىئام بولغان ۋاقتىدىلا، بارىن ۋەقەسى بولغان ۋاقتىدىلا قىلىپ قويىدىغان بىر داۋا ئەمەس، قېرىنداشلار. بۇ داۋا كېچە-كۈندۈز 24 سائەت توختىماي، تىنماي، دادىمىز ئۆلۈپ كەتسە، بالىلىرىمىز ئۇنى داۋام قىلىدىغان، بۇ ئاخىرى، ئاخىرغىچە توختىمايدىغان بىر داۋا، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ داۋاسىمىزنى پەسىللىك، يىللىق، بايراملىق داۋا قىلىۋالماي، ئۆمۈرلۈك، جېنىمىز بىلەن، مېلىمىز بىلەن قىلىدىغان داۋا قىلىدىكەنمىز، ھەم بىرلىك ۋە باراۋەرلىك ئىچىدە قىلىدىكەنمىز، ئىنشائاللا، مۇستەقىللىقىمىز يېقىندا بولىدۇ، قېرىنداشلار. بىز ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىش ئۈچۈن، ئەلۋەتتە، ئەسكەر مۇجاھىدلىرىمىزغا، قوماندانلىرىمىزغا، ئالىم ئۆلىمالىرىمىزغا، ئىقتىسادلىق بايلىرىمىزغا، سىياسەتچىلىرىمىزگە، سىياسىيونلىرىمىزغا، يەنى خەلقىمىزگە، پۈتۈن خەلقىمىزنىڭكى، ھەتتا كىچىك بالىدىن تارتىپ، ئايال كىشىدىن تارتىپ دۇئاسىغا، يەنى ھەممىمىزگە ئېھتىياجىمىز بار. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز ئۆزىمىزنىڭ مەجبۇرىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى توغرا تونۇپ، ئۆزىمىزگە يۇقىرى تەلەپ قويۇپ، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بىر كۈن بولسۇن بۇرۇن ھەرىكەت قىلىۋالايلى. سۆيۈملۈك قېرىنداشلار، ئەجەل بىزگە ئىنتايىن يېقىن. تېخى نەچچە كۈننىڭ ئالدىدا ئىستانبۇلدا مەسچىتتە ناماز قىلىۋېتىپ بىر ئادەمنىڭكى تۈگەپ كەتكەن خەۋىرىنى ئاڭلىدۇق. ھەم ئۇنىڭدىن باشقا ئامېرىكىدا ئاق تاماكا چېكىپ ئۆلۈپ كەتكەن بىر ياش بالىنى ئاڭلىدۇق. ھەم ئىستانبۇلدا بىر ئۇيغۇر ياش نەچچە يىلدىن بېرى خىتاي سۇيىقەست قىلىپ پېشانىسىگە ئوق تېگىپ، ئۆلەلمىگەن ھالەتتە ياتىدۇ. ھېچنېمىنى خاتىرىلىيەلمەيدۇ، قېرىنداشلار. ھەم نەچچىسى چەت ئەلدە ھەتتا تۈرمىلەردە يوق قىلىندى. مانا مۇشۇنداق بىز سەۋر قىلىپ، سۈكۈت قىلىپ، قورقۇپ يۈرسەك، بۇ سىرا سىزگىمۇ، ھەتتا ماڭىمۇ كېلىپ قېلىشى مۇمكىن. ئاللا ساقلىسۇن. شۇنىڭ ئۈچۈن ھايات ۋاقتىمىزدا ھاياتلىقنىڭ قەدرىنى بىلىپ، ياش ۋاقتىمىزدا ياشلىقنىڭ قەدرىنى بىلىپ، ساق ۋاقتىمىزدا ساقلىقنىڭ قەدرىنى بىلىپ، بايلىرىمىز بايلىقنىڭ قەدرىنى بىلىپ، ئىلمى بارلىرىمىز ئىلمىمىزنىڭ قەدرىنى بىلىپ، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئىشلىتىۋالايلى. يېقىندا سوتسىيال مېدىيالاردا تىبەتلەرنىڭكى بىز ئاپتونومىيە تەلەپ قىلىمىز، مۇستەقىللىق تەلەپ قىلمايمىز دېگەن سۆزى ئىنتايىن قىزىق نۇقتا بولدى. بۇ توغرىسىدا نۇرغۇن سۆز قىلغان سۆزلەر بولدى. ھەتتا بىر ئاقساقىلىمىزنىڭكى، ئاللا رازى بولسۇن، تىبەتلەرمۇ، ئۇيغۇرلارمۇ پۈتۈن يۈرىكى بىلەن مۇستەقىللىق تەلەپ قىلىدۇ. ئەمما لېكىن مۇستەقىللىق دەپ ئېرىشەلمىگەنلىكى ئۈچۈن ئۇلار ئاپتونومىيە تەلەپ قىلىدۇ دېگەن سۆزى بولدى. بۇ توغرا، ئىنتايىن توغرا، قېرىنداشلار. ئەلۋەتتە، مەيلى ئۇيغۇر بولسۇن، تىبەت بولسۇن، كىم بولسۇن، خىتاي زۇلۇمىدا ياشاۋاتقان، دۇنيانىڭ ھەر قانداق زۇلۇمىدا ياشاۋاتقان ھەر قانداق بىر مىللەت مۇستەقىل بولۇشنى، ئۆزگۈر بولۇشنى خالايدۇ. ئەمما تىبەتلەرگە تارىختىن بۈگۈنگە قەدەر ئاپتونومىيە بېرىلمىگەن. ئەمما ئۇيغۇرلار مەسىلىسى بۇ مەسىلىگە ئوخشىمايدىغان بىر يېرى بار، قېرىنداشلار. بىز تىبەتلەرگە ئوخشاش خىتايدىن زۇلۇم كۆرۈۋاتقىنىمىز بىلەن، ۋەتىنىمىز ئىشغال ئاستىدا بولغان بىلەن، ئەمما تىبەتلەرگە ھېچقاچان ئاپتونومىيە بېرىلمىدى. ئەمما ئۇيغۇرلار 73 يىلنىڭ سۆزدە ئاپتونومىيەدە ياشاۋاتىدۇ. بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن جېنىنى، مېلىنى، ھاياتىنى پىدا قىلغان شېھىتلىرىمىزنى بىز ھەر ۋاقىت ئەسلەۋاتىمىز. ئەمما لېكىن خىتايدىن ئاپتونومىيەنى تەلەپ قىلىپ، ئاپتونومىيەنى ئالغان لىدېرلەرنى بولسا ھەر كۈن خائىن دەپ تىللاۋاتىمىز. چۈنكى بىز 70 نەچچە يىلدىن ياغى بۇ ئاپتونومىيەنىڭ دەردىنى تارتىۋاتىمىز. ئاپتونومىيە قۇرۇق ۋىۋىسكا، ئەمەلىيەتتە خىتاينىڭ زۇلۇمى ھەم ئىسكەنجىسى مانا مۇشۇ ئارقىلىق داۋام قىلماقتا. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭمۇ ئاپتونومىيە دېيىشى، يەنە 70 يىل خىتاينىڭ زۇلۇمىدا ياشىغانغا ئوخشاش، يەنە شۇ ئاپتونومىيەنى تەلەپ قىلىۋەرسەك، بىر ئۆمۈر قىيامەتكىچە بۇ زۇلۇمدا ياشايدىغانلىقتىن ئىبارەت بولۇپ قالدى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىزنى ئاپتونومىيە ئەمەس، مۇستەقىللىق قۇتقۇزالايدۇ. ئاپتونومىيە دېدۇق زامان، زادى خىتاي ئاپتونومىيە بېرىۋاتىدىغۇدەك پۈتۈن دۇنيا بۇنى سۆزلەيدۇ. شۇ سەۋەبتىن بىزدە بىر ۋىجدان، بىر ئىمان، بىر ئەقىل بولۇش كېرەك، قېرىنداشلار. بىزدە تەپەككۇر بولۇش كېرەك، قېرىنداشلار. بىز ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئەمەلىي ھەرىكەت قىلالىغان ۋاقتىمىزدا پۈتۈن دۇنيا ئاندىن بىزگە ھەقىقىي ياردەم قىلالايدۇ. مىسال، خىتايغا دۈشمەن بولغان تۈركىيە بولسۇن، ياۋروپا بولسۇن، ئامېرىكا بولسۇن، پۈتۈن دۇنياگە خىتاي دۈشمەنلىرى ھېچ زامان بىزگە ئوخشايدىغان، يەنى ئۇيغۇرلارنى بولسۇن، تىبەتلەرنى بولسۇن، موڭغۇللارنى بولسۇن، مانجۇلارنى بولسۇن، ئاپتونومىيە بولسۇن دېمەيدۇ. يەنى خىتايغا دۈشمەن بولغان پۈتۈن دۆلەتلەر خىتاي دۆلىتىنىڭ پارچىلىنىشىنى، خىتاينىڭ ئاجىزلىشىشىنى، خىتاينىڭ ۋەيران بولۇشىنى ئۈمىد قىلىدۇ. كۈچلۈك دۆلەتلەر بولسا خىتاينىڭ ئۆزىنىڭ كۈچلۈك بولۇپ كەتمەسلىكىنى، ئۇنىڭ پارچىلىنىپ تۈگىشىنى ئۈمىد قىلىدۇ. پۈتۈن دۇنيادىكى ئىنسانىيەتنىڭ دۈشمىنى بولغان بۇ خىتاينىڭ ۋەيران بولۇشىنى، چۆكۈشىنى پۈتۈن دۇنيا ئۈمىد قىلىۋاتقان يەردە، ۋەتىنىمىزنىڭ ئىچىدە ياشاۋاتقان، خىتايدىن زۇلۇم كۆرۈۋاتقان، ئىسكەنجە كۆرۈۋاتقان، خىتاينىڭ قولىدا ئەجدادلىرى شېھىت قىلىنغان، ماللىرى مۇسادىرە قىلىنغان بىز ئۇيغۇر مىللىتى، ۋەتىنىمىزنىڭ ئۆزگۈر بولۇشىنى، خىتاينىڭ پارچىلىنىشىنى ئۈمىد قىلمىساق، بىزنى ئىنسان دېيىشكىمۇ، ئۇ چاغدا بىزگە ئىنسانلىقمۇ ياراشمايدۇ. شۇ سەۋەبتىن بىز ئەقىل بىلەن، تەپەككۇر بىلەن مۇستەقىللىقىمىز ئۈچۈن كۈچلۈك ھالەتتە ھەرىكەت قىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. شەخسەن مەن ئاپتونومىيە دېگەن بۇ داۋاغا ماقۇل بولغان بولسام، رازى بولغان بولسام، بۈگۈنگىچە نەچچە مىليون پۇلنىڭ ئىگىسى بولغان بولاتتىم. بەلكى نەچچە مىلياردنىڭ ئىگىسى بولغان بولاتتىم. مىليونلىغان ئىنسانلار بىلەن راھەت بۇ داۋاسىنى قىلىپ، پۈتۈن دۇنيانى ئايلانغان بولاتتىم. ئەمما بىزگە ئاپتونومىيە بېرىمىز، بىز بىلەن ماڭ، بىز ساڭا دەستەك بېرىمىز، بىزنىڭ ئادىمىمىز بول دېگەنلەرنىڭ تەلىپىنى رەت قىلغانلىقىمىز ئۈچۈن بېشىمىزغا كەلمىگەنلەر كەلدى. ئىپتىرالار، تۆھمەتلەر، جازالار، زىندانلار، قازالار. بىز ئىنشائاللا ھەر قانداق بىر بېشىمىزغا كەلگەن بۇ مۇسىبەتلەرگە چىداشلىق بېرەلەيمىز ھەم تەييارلىقىمىز بار. بىز مۇستەقىللىقىمىز ئۈچۈن تىك تۇرالىغان ۋاقتىمىزدا، ۋەتىنىمىزدىكى قېرىنداشلىرىمىزنى خىتاينىڭ تۈرمىلىرىدىن، لاگېرلىرىدىن قۇتقۇزۇپ، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىپ، ئۆزگۈرلۈككە ئېرىشىپ، ئۆزىمىزنىڭ دىنىي ھەم مىللىي كۈلتۈرىمىزگە ياشايمىز دېيەلىگەن ۋاقتىمىزدا، ئاللا بىزگە نۇسرەت ئاتا قىلىدۇ. ئاپتونومىيەدە ياشايمىز دەيدىكەنمىز، خىتاي ئاپتونومىيەنى ئاللىبۇرۇن بەردى، ھېلىمۇ بېرىدۇ. يەنى شۇ خىتاينىڭكى بېشىمىزدا خىتاينىڭ ئاكا دەيدىغان، خىتاينىڭكى بىر قول ئاستىدىكى بىر كۆلە بولۇپ ياشايدىغان ئىش بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بەلكى مېنىڭ پىكرىمگە قېتىلىدىغان، قېتىلمايدىغانلار بولۇشى مۇمكىن. بۇ سىلەرنىڭ ئەركىنلىكىڭلار. ئەمما ھەقىقەتنى سۆزلەش، ھەقىقەتنى ئاڭلىتىش، خەلقىمىزنى ئويغىتىش بىزنىڭكى باش تارتىپ بولالمايدىغان مەجبۇرىيىتىمىز. شۇ سەۋەبتىن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلىرىمىزنىڭكى بىر ئۆزگۈر، بىر ھۆر قەلب ۋە نىيەت بىلەن ئۆزگۈر بىر دۆلەت قۇرۇش ئۈچۈن بىرلىكتە ھەرىكەت قىلىشقا دەۋەت قىلىمەن. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلىرىمنىڭكى قۇربان بايرىمىنى قايتىدىن مۇبارەكلەيمەن. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلىرىمغا بۇ بايرام سالامىمنى تارقىتىپ قويۇشۇڭلارنى، يەتكۈزۈپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. ئاللا بۇ قۇربان ھېيتتا چەت ئەلدە ئۆتكۈزگەن بولساق، يەنە بىر قۇربان ھېيتنى ۋەتەندە ئۆتكۈزگىلى ئاللا بىزگە مۇيەسسەر قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.